خاص کر ٹی بی ءِ نادراہی ءِ حوالہ ءَ کہ آ 24 تاریخ ءَ یا میان استمانی روچ ایں۔ تو بازیں گپ مجلسے بو، ما نوں گڈسرا شمئے نیمگا رویں، امیدا کہ مئے وہد مجلس ءِ گڈسرا سر بوتا۔ لس مھلوکاں تاکہ اوور آل جان سلامتی حوالہ اور ٹی بی ءِ کہ شمئے بلائیں چن و لانچے ہم کنگا ایں، تو آہاں چے سر و سوج دزبندی کنیں؟ جی بالکل، ما انچو کہ زانگ ءَ کہ 24 مارچ بزاں ٹی بی ءِ میان استمانی روچ کہ دارگ بیگ ءَ، مئے پیغام ہمیش بیت کہ درستیں مھلوکانی واسطہ، وتی چاگرد ءِ مردمانی واسطہ کہ مارا ٹی بی اے وقت ءَ وتی چاگرد ءِ توکا ختم کنگی ایں۔ آئی ءِ بر وقت علاج کنگی ایں اور وتی صحت ءِ خیالداری کنگی ایں۔ وہدے کہ ما وتی صحت ءِ خیالداری ءَ نہ کناں تو وتی دومی بیماریاں یا ناجوڑیاں وت دعوت دیاں کہ مئے سرا بیائے حملہ بکناں۔ تو کوشش بکنیں کہ وتی ناجوڑی ءَ اگاں وہدے کہ شمارا خبر چلیت کہ شمئے جسم ءِ توکا اے ناجوڑی اسے تو بر وقت آئی ءِ علاج ءَ بکنیں تاکہ شمئے جان سلامتی برقرار بہ بیت۔ باز جوان۔ پہ وہد علاج کنگ المی، پہ ہما اسپیشلسٹ ءِ حوالہ یا سیلف میڈیکیشن یا وتی علاج ءَ وت کنگ ہم سلیں چیزے، پرچہ کہ بعض چیزاں مردم روایتی حساب ءَ کاں ہم نقصان داں، دوائی ءِ ضرور الگیں وت شعبہ ءِ، تو آئی ءِ بابت ءَ زانتکاری اور ڈاکٹرانی گوما۔ تو واجہ تو چی گوشے؟ منی صرف پیغام ہمیش کہ ہر وقت ءَ کہ شمئے وتی لوگ ءَ یا شمئے میتگ ءَ یا کجا کسے ءَ را اگر اے وڑیں 3 ہفتگ ءَ زیادہ جکگ بوت، کلتے یا کہ کمو تپے کو وزن کپگا، ایشرا نزیک تریں اسپتال یا سر بکنے تاکہ ہمودا تشخیص کنگ بہ بی کہ ایشرا ٹی بی تو نہ۔ ہر جکگ کلگ ٹی بی نہ بی، بلے تشخیص کنگ زیادہ بہتر ایں۔ پرے خاطر کہ اگر یک ٹی بی ءِ مریض علاج بوت تو دگہ 10، 15 مردم بچی چاہی۔ تو اے منی پیغام ایں آخر۔ تو ڈاکٹر شمئے کرا گڈسر ہمے گپ اش کہ اے اسپتال شمئے کرا سہولت و آسراتی چون ایں شمئے سینٹر ءَ؟ مئے ہرچی کہ گوما کاراں سینٹر ءَ، اودا ہرچی علاج مفت ایں، تشخیص مفت ایں، او آیانی ہر ٹیسٹے بی، آیانی اگر جاگہے ءَ وت شت نہ کناں تو مئے مردم ہستیں، آئی ہما سیمپل ءَ کہ ڈاکٹر ایڈوائز کن، آ وت ما آرا بائیک ءِ سرا دیم دیں، ہمودا سر کن، آئی ریزلٹ ءَ پدا ہما ڈاکٹر وت سر کناں ما۔ کواں جاگہ ایں؟ جاگہ شمئے کواں ایں؟ مئے جاگہ کہ ہستیں ادا کوئٹہ تھا، ادا اکرم اسپتال ایں، یاسین اسپتال ایں، اور مئے آریا اسپتال ایں، تو اے جیلانی۔ ہاں، ہاں۔ جیلانی اسپتال ءَ مئے سجہ سینٹر ہم دست۔ جی شرپداراں، سرکاری حوالہ ءَ علاج بوگا ایں مختلفیں علاقہاں، سینٹراں، اسپتالاں اے سہولت و آسراتی ہستیں، تو لازم اے بعد موقع فائدہ چست بکنے۔ شمئے درستانی منت، خاص کر حمیدہ تئی باز باز مہربانی، ڈاکٹر صاحب تئی مہربانی۔ جی شرپداراں، ما لوٹت کہ گیشیں گپ بجنیں، بلے وہد مارا موہ نہ داں۔ شرپداراں، وتی علاج ءِ بابت ءَ، وتی صحت ءِ بابت ءَ، یا اولی مطلب زندگی ءِ اہمیں چیزے، آدگہ زندگی ءِ معاملات رندا باں۔ تو اے بابت ءَ الما فکر کنگی ایں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مراگش ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی و مئے کشا نندوکیں منظور بلوچ ءَ دیم دیمی مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔